ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ألا وإن الله تعالى أمرنا بالنكاح ونهانا عن السفاح فقال مخبرا وآمرا وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أزوجك على ما أمر الله تعالى به من إمساك بمعروف أو تسريح بإحسان. زوجتك وأنكحتك إني محسنة بهذا الحلي من الذهب مهرا. قبلت منك نكاحها وتزويجها بهذا الوقت المذكور رضيت به. മുഹ്സിന എന്നോട് ഈ സ്വർണ്ണാഭരണം മാഹലിന് താങ്കൾക്ക് ഞാൻ നിക്കാഹ് ചെയ്തുകൊണ്ട് നിങ്ങളുടെ മകൾ മുഹ്സിന എന്നവളെ ഈ സ്വർണ്ണാഭരണം മാഹലിനായി നിങ്ങളെനിക്ക് നിക്കാഹ് ചെയ്തു തന്നതിനെയും ഇണയാക്കി തന്നതിനെയും ഞാൻ സ്വീകരിച്ചു പൊരുത്തപ്പെട്ടു.